أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. بنا کردند خوش رسم به خاک و غلطیدن. بنا کردند خوش رسم به خاک و خون غلطیدن. خدا رحمت کندی عاشقان پاک طینت را. خدا رحمت کند ای پاک۔ عزیزان محترم، منی عزیزیں براتاں، واجہاں، بزرگاں، چک و اولاداں اور منی قابل مروچی مجلس مئے گشمے 12می اور آخری مجلس ایں کہ شما اے مجلس توکا مسلسل واقعات کربلا بلکہ تاریخ اسلام پورا پس منظر آ اور یقیناً ہر مسلمان ءِ دل توکا صدمہ رسا۔ اگر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ہم دلارا ٹکر ٹکر کنوکیں اور پارہ پارہ کنوکیں، اگر حضرت علی اور حضرت امیر معاویہ ءِ درمیان جنگانی سلسلہ ایں تو آ ہم مسلمانانی واسطہ یک وشیں حالے اور وشیں چیزے نہ ات۔ اگر امام حسن ءِ زہر ءِ وجہ ءَ چی انتقال فرمائینگ، اے ہم یک افسوسناکیں واقعہ ات۔ اور پدا حضرت امام حسین علیہ السلام ءِ رفقا اور عزیزانی اور مسلم بن عقیل ءِ شہادت، اے ہم تاریخ اسلام ءِ توکا انتہائی درجہ غمناکیں گویا کہ حالات و واقعات بیتگ۔ عزیز محترم، من شمئے خدمتا تفصیل گوما عرض کو کہ 10 محرما جنگ شروع بی اور یک یکا حضرت امام حسین علیہ السلام ءِ رفقا، برات، عزیز، رشتہ دار، چک و اولاد یک یکا دشت کربلا ءِ توکا جام شہادت اش نوش کو اور اخیرا حضرت امام حسین علیہ السلام ہم بہ اے حالتا جام شہادت نوش کو کہ آئی سر اور آئی پیشانی سجدہ ءِ توکا ایر۔ دشمنارا باید ات کہ معاملانی ختم بیتگ، لیکن آیاں بیبیانی تمبو ءِ سر حملہ کت، لوٹ مار شروع کو۔ ابن سعد ءِ تنبیہا چی باز اتکاں، لیکن چیزی کہ زرتش واپس نہ داتش۔ صرف یک فرزند امام حسین ءِ کہ بیمار ات پشکپتگ، حضرت زین العابدین۔ حضرت زین العابدین اے حالاتاں چہ اے قدر متاثر بیتگا، یکے تو بیماری آئی ءَ را لاچار کتگا، دومی دشت کربلا ءِ توکا وتی بے کسی اور بے بسی ءَ چارتگ ات۔ ہمودا خیمہ ءِ توکا ارسے رچگایاں اور غائبانہ وتی محبوبیں پیرک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ را پیغام دیم دے۔ فرمانی، ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، بلغ سلامی روضة فیہا النبی المحترم۔ اے باد صبا، اگر تئی سر مدینہ منورہ بکپی، تو منی سلامانا ہما روضہ پاک توکا برسین کہ اودا محبوبیں نبی آرام کنگے۔ من وجهه شمس الضحى، من خده بدر الدجى، من ذاته نور الهدى، من كفه بحر الهمم۔ ہما محمد کہ آئی چہرہ گوشے زانا روچ پیما جڑکگا بیتا، و ہما محمد کہ آئی رخسار مبارک چاردہی ماہ پیما شہم کنوک بیتگاں، ہما محمد کہ آئی ذات اقدس نور ہدایت بیتا، ہما محمد کہ آئی دست چو دریائے پیما سخاوتا شنگ بیتگاں۔ قرآنه برهاننا نسخا لأديان مضت، إذ جاءنا أحكامه كل الصحف صار العدم۔ آئی ءَ یک قرآن مارا دات کہ برہان ات مئے واسطہ۔ ہنچی کتابی ءَ کہ گوستگیں تمامی دین ءِ کتاب آئی ءَ باطل کتن، منسوخ کتن۔ وقت کہ آئی احکام قرآن کہ مارا رستاں تو تمام احکام کالعدم بیتاں۔ أكبادنا مجروحة من سيف هجر المصطفى، طوبى لأهل البلدة فيها الرسول المحتشم۔ مئے جگر کستاں سینہ توکا زخمی انت۔ چیا مارا زخمی کتا؟ فراق مصطفی ءَ مارا زخمی کتا۔ ہر چیز مئے دیما موجود ہے، لیکن رسول موجود نہیں۔ خوش نصیباں، طوبى لأهل البلدة فيها الرسول المحتشم۔ خوش نصیباں ہما شہر مردم کہ آیانی توکا حضور روضہ پاک موجود ہے۔ صلوا على عين الحياة بنت النبي المصطفى، الفاطمة خير النساء بحر لأنهار الكرم۔ اخیرا فریاد کنت گوشی، یا رحمة للعالمين، أدرك لزين العابدين۔ یا رحمة للعالمين، أدرك لزين العابدين، محبوس أيدي الظالمين في المركب والمزدحم۔ اے دوئیں جہان رحمت محمد، ترا معلوم ہے کہ دشت کربلا ءِ توکا تئی زین العابدین تنہا پشکپتا اور بہ ای حالتا پشکپتا کہ ظالمانی دستا قیدی بنتا۔ قیدی بنتا، ظالمیں لشکر دیما قیدی اور محبوسیں۔ خدا بزاں بارے مئے انجام چی در بیت۔ عزیزان محترم، سئے روچ تک دشت کربلا ءِ تہا یزیدی لشکر ءَ وتی کشتگیں، مرتگیں فوجیان ءَ زرت، کل کو اور شہیدانی لاش ہمے پیما بے گور و کفن یلا داتنت۔ اور رندا حکم داتے ابن سعد ءَ کہ بلے نی تیاری کنے، سوار بیتاں ہشتراں، سوار بیتاں ہشترانی سرا اور روانہ بہ بیتاں بطرف کوفہ۔ بی بی سوار بیتاں، بی بی زینب، اور ہمے پیما یہ ہمے حالت توکا عزیز محترم تمام بی بی اور حضرت زین العابدین یہ سوار بیتاں، اشانی دیما بھی لشکر، اشانی پشتا بھی لشکر۔ ہر ودی کہ چہ تمبواں چی درتکاں، روانہ بیتاں، آہستہ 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 وقتے کہ ہما جاگہا رستاں کہ اودا شہیدانی لاش کپتگاں۔ اے جاگہا رستاں وقتے کہ شہدایانی بے سریں لاش کپتگاں۔ اے ودی بی بی زینب ءَ فریاد کو، اے ودی تمام ام کلثوم ءَ فریاد کو۔ اور حضرت زین العابدین و بے انتہا بے قرار بی، وا ابتاہ، اے امام حسین لاش سرا کہ نظر کپتے، ابا جان فریاد کو، گریوگ لگے، یک جذبہ اور سوزی گوما فریاد کت، گوشتی، اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول۔ اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشۂ رسول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشۂ رسول۔ اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی، اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خونِ رگِ رسول، سیراب کر گیا تجھے خونِ رگِ رسول۔ کرتی رہے گی پیش شہادت حسین کی، کرتی رہے گی پیش شہادت حسین کی، آزادیِ حیات کا یہ سرمدی اصول، آزادیِ حیات کا یہ سرمدی اصول۔ عزیزانِ محترم، زینب زبان گوشگیں، یا محمدا، صلی علیک اللہ و ملک السما، اے نبی رحمت، خدا رحمت تئی سرا باتاں۔ ھذا حسین بالعرات، اے تئی حسینے کہ تو مدام دل پشتا داشتا بیتا، مرچی آئی لاش کہ استیں، آئی را قبر بھی نصیب نہ بیتا۔ آئی لاش گوما بے ادبی کنگ بیتا۔ و بناتک سبایا، محمد تو بچار، چماں سرا چست بکاں بچار کہ تئی چک مرچی قیدی منتا روگا جیلیاں۔ وت بھی گریوا لگے، قافلہ مردمی بھی گریوائنتا۔ رندا روان بیتاں بطرف کوفہ، کوفہ دربار ابن زیاد پیش بیتاں۔ ابن زیاد کہ پیش بیتاں، بی بی زینب گد کہ استیں میلائتاں، آپ نہ بیگ وجہ چی گد شودگ نہ بیتاں، میلائتاں گد، پمشکا بی بی جا آرگ نہ بی، بی بی زینب کجامیں؟ ابن زیاد کہ چارے جست کو، من ھذہ، اے جنی آدم کئیں؟ بی بی ءَ وت ہچ جواب نہ دا۔ لیکن بی بی ءَ را چیز مولد گون ات گوں، آیاں گو ھذہ زینب بنت فاطمہ۔ اے فاطمہ ءِ جنک زینب ایں۔ نی ابن زیاد ءَ وتی دپ پچ کو گوشتی، الحمدللہ الذی، لہتی بیہودیں کلمات گوشتنتے کہ شکریں کہ خداوند ذوالجلال ءَ یزید ءَ را کامیاب کو اور شما کہ استے شکست وا۔ جواب دات بی بی ءَ کہ مارا تو بدیں الفاظانی گوما یاد کنے، آ الفاظانا من گرگ نہ لوٹاں، مناسب نہیں کہ تو مارا بدیں الفاظانی گوما یاد کنے، تو خدائے شکر چی ادا کنے، خدائے شکر ما ادا بکنے۔ الحمدللہ الذی اکرمنا بمحمد وطہرنا تطہیرا۔ ما خدائے شکر ادا بکنے کہ خدا مارا عزت نصیب کو بہ محمد برکتا چی۔ اور قرآن توکا مئے گواہی داتے کہ ما اہل بیت محمد را پاک کتا۔ نی ابن زیاد گو، کیف رأیت صنع اللہ بأہل بیتکم، تو دی کہ خدایا چے کو؟ میدان کربلا توکا شمے گوما چے معاملہ بی شمے عزیزانی گوما؟ بی بی زینب جواب دا، کتب علیہم القتل فبرزوا الی مضاجعہم۔ خدایا مئے واسطہ درجہ شہادت لکھتگا، ما وتی درجہ شہادت فائز بیتے، مئے واسطہ خوبی بیتگا۔ اور لیکن شما وتی خیرا بکنے کہ شما مرچی کہ چیزی کرتوت ادا کتا، ایشی شمارا قیامتا سزا رسی۔ ابن زیاد ناراض بی اور خیال ہمیش ات کہ بی بی زینب را شہید بکاں۔ عمرو بن حریث نامی مردے پاد ات، اصلح اللہ الامیر، ابن زیاد ہوش کن، انما ہی امرأۃ، اے جنی آدمی۔ وہل تؤاخذ المرأۃ بشیء من منطقہا، آیا جنی آدم وتی ہبر مواخذہ کنگ بی؟ مردینی بیتی ہبر دگریا۔ جنین ہبر تو چی مواخذہ کنے آئی را؟ اور پدا اشی ءَ را ہبر کنگ ءِ حق استے کہ اشی ءِ دل ٹپاں چے پریں، زخماں چے پریں۔ ابن زیاد پدا وتی جاگہ ءَ نشت۔ پدا گوشتی کہ زینب، بچار تئی سردارا، تئی براتا، تئی اہل بیت ءِ ہما مردماں کہ یزید ءِ نافرمان اتاں، لیکن خداوند ذوالجلال ءَ منی دل سرد کو اے جنگ ءِ توکا کہ اے درست کہ استے ختم بیتاں۔ بی بی زینب ءَ گو تو وتارا، بی بی زینب ءَ وتی وجود ءَ را سنبھالت نہ کو بہ اے ہنچیں دردناکیں اور نشتر جنوکیں، شگان پگان کنوکیں ہبراں چہ بی بی زینب سک پریشان بی اور فرمائیتی، یقیناً تو منی سردار ءَ شہید کو، تو منی خاندان گار کو، تو منی درچک ءِ شاخ درو بنا چے گڈتاں۔ اگر اشیا چے تئی دل سرد بیت کنتے تو سرد بہ بی۔ گوشی مزنیں دلیریں جنینی ئے تو، اے زینب، ترا منی خیال ءَ تئی پت ءِ نیمگا چے ترا اے دلیری اور شاعری رستا۔ زینب ءَ جواب دا کہ جنین ءَ را کجا اے شجاعت و بہادری کہتے؟ منی مصیبت ءَ من دلیر کتا، من زانتا کہ چد و گندتر نی ما نہ بی۔ ہرچی بیگی ءَ بی۔ ساعتی رند زین العابدین سرا نظر کپت ابن زیاد ءِ۔ جست کو زین العابدین ءَ، ما اسمک؟ تئی، اے ورنا، تئی نام کئے؟ گوشی، انا علی ابن الحسین۔ ما علی ابن حسین آں۔ آئی ءَ گو، اولم یقتل؟ آیا علی ابن حسین میدان کربلا ءَ کشگ نہ بیتا؟ خاموش بی، جواب نہ دا۔ پدا ابن زیاد ءَ گو، چیا ہبر نہ کنے، جواب نہ دیے؟ جواب دا، کان لی اخ یقال له علی ایضا، منی مستریں برات نام بھی علی بیتا، آ شہید بیتا، ما نہ بیتگو، مردماں کشتا۔ ابن زیاد گو، نا، ان اللہ قتله، خدا بگو کشتا، مردم نہ کشتا۔ ادا ہم خاموش بی زین العابدین۔ گوشی، پرچی جواب نہ دے منا، پرچی خاموش ئے؟ گو قرآن پاک ءِ آیتے ونت، اللہ یتوفی الانفس حین موتها۔ بے شک اللہ تبارک و تعالی کسی ءِ کہ روچ پورا بنتے، اللہ تعالی آئی ءَ را موت دنتے۔ دومی آیت دگہ جاگے چہ ونتی، وما کان لنفس ان تموت الا باذن اللہ۔ کجام بھی یک نفسے ءَ را اے ناممکن ایں کہ آ بمیتے سوائے حکم ءِ خدا ئیگا۔ ابن زیاد گو، انت واللہ منہم، تو بھی چہ آیاں چی بے، فکر مکاں، ہما جاگہ کہ آ شتاں تو ہم رئے۔ عزیزان محترم، ابن زیاد گو، اقتلہ، تو چتو پشکپتے، مردین ما نیلیں زندگا، حکم داتی کہ ای بچگیں نوجوانا بھی بکشے۔ ای ودی بی بی زینب ءِ دامنا را داشت زین العابدین ءَ، ماس کسان عمری ات۔ بی بی زینب ءَ وتی چادر ءِ توکا پتات زین العابدین اور گوشتی، اے ابن زیاد، حسبک منا ما فعلت بنا، بس حد بیتا چیزے کہ ترا کنگی ات تو کو، حد بیتا نی۔ اما رویت من دمائنا، انگا مئے خونا چی تئی تن ختم نہ بیتا، انگا تو سیر نہ کتا، انگا تئی گویا کہ دل ءِ توکا غضب اور غصہ ءِ باب تئی ختم نہ بیتا۔ وہل ابقیت منا احدا، چماں چست کن بچار مئے توکا یکی پشکپتا۔ ہم یکی زین عابد بیمار یکی ہمشی سرا بھی نظر ایں۔ اسألک باللہ، من ترا خدا ءِ واسطہ دیاں گوشاں، ان کنت مؤمنا، اگر تو مسلمان ئے، اگر واقعی ترا کشگ ءِ ارادہ ہستیں، گڑا پیسرا منا بکش اشی گوما۔ من اشی ءَ را وتی بغل ءِ توکا داشتا، زہم کے بلے مارا دوئیاں دو کپ کنتے۔ زین العابدین ءَ ہما بی بی زینب ءِ بغل ءِ توکا چہ آواز دا، یا ابن زیاد، ان کان بینک و بینہن قرابۃ، اگر گندے مئے گوما تئی رشتہ داری بہ بیتین اتیں، گڑا اے ڈولیں سلوک تو مئے گوما نہ کتگا۔ لہذا اے تئی قرابت و رشتہ داری نہ بئیگ ءِ وجہ ایں کہ مرچی تو اے ڈولا لانک بستا پہ ہر کسی کشگ ءِ واسطہ۔ بہرحال، رندا ابن زیاد ءَ حضرت امام حسین علیہ السلام ءِ سر مبارک ءَ را یک بلائیں بمبوے سرا کو۔ زہر ابن قیس نامی یک شخصے ءِ دستا یزید ءِ گورا پیسرا دیم داتی دمشق ءِ ملکا، شام ءِ ملکا۔ وقتی کہ زہر ابن قیس روانہ بی تو اے سر ءِ کرامت سک باز ظاہر بیتاں۔ ہر جاگے کہ اشاں منزل کو، سر مبارک امام حسین ءَ را بچا ایر کو، وت چپ چاگرد ءَ حفاظتش کو۔ تو اے سرا، سر مبارک ءَ چہ بازیں کرامات ایشاں دی۔ یک جاگہے وپتاں پر پارت کر گندی ہمے سرا چہ خون درتکا اور خون دیوال سرا لکھتا، چند حرف لکھتا، چی؟ أترجو أمة قتلت حسينا، أترجو أمة قتلت حسينا شفاعة جده يوم الحساب، شفاعة جده يوم الحساب۔ کجا دیم ءَ گوما آ امت کہ استیں قیامت ءِ روچا حسین پیرک ءِ شفاعت ءِ امید بداری کہ آیا محمد رسول اللہ ءِ جگر گوش ءَ را گویا اے ڈولا شہید کتا کہ سرگون انت ملک ملک ءَ روگا انت۔ أترجو أمة قتلت حسينا شفاعة جده يوم الحساب۔ آخر سر مبارک امام حسین دربار یزید پیش بی۔ جست کو یزیدا کہ سر مبارک حسین تو آتا وتی پشت حالا بدے کہ چہ پیما جنگ بی، چون بی۔ گوشی ابشر یا امیر المومنین، ما تا مبارک باد دے پیش اتکگوں۔ خدایا ترا فتح دا۔ ترا را مدد داتی۔ حسین مئے گورا اتک اور 18 مردم آئی ءَ را وتی خاندان گونا، 60 مردم آئی ءَ را وتی مددگارانی گون ات۔ آ اتک مئے گورا سے کوفہ ءِ توکا، کربلا ءِ توکا۔ ما شت، ما آئی ءَ را جست کو، ما آئی ءَ را گو کہ تو گوں وتی رفیقانی گوما یزید ءِ بیعت بکاں۔ عبیداللہ ابن زیاد ءِ گورا برو، وتا پیش بکاں، اگر نہ گڑا جنگی۔ لیکن امام حسین ءَ جنگ ءَ قبو ترجیح دات، وتی سلاحی دور نہ داتاں، وتا پیش نہ کتی ابن زیاد ءِ دیما۔ گڑا ما روچ درائے کے گوما جنگ شروع کو، ہر نیمگا چی زہم چست بیتاں، ہر نیمگا چی سر سدان بیتاں، سر بران بیتاں۔ اور تا آنکہ عصر وقت تمام معاملہ ختم بی شو۔ خدایا ترا فتح دا، اللہ ترا کامیابی نصیب کو۔ یزید ای ہبرانی اشکنگا چہ گریوگا لگ۔ كنت أرضى من طاعتكم بدون قتل الحسين۔ گوشی ما اگر شما حسین مکشتینے تے، خالی گرفتار بکتینے تے، من چہ شما را چہ راضی بیتے توں۔ ابن سمیہ خدا غارت بکاں، ابن سمیہ خدا برباد بکاں، یعنی ابن زیادہ کہ آیا امام حسین را شہید کو۔ اگر من اودا موجود بیتینے توں تو من حسین را معاف کتگا۔ قاصد کہ سر مبارک امام حسین آرتگ، یزید آیا را یک پیسے بھی انعام نہ دا۔ عزیزان محترم، سر مبارک وقتی کہ یزید دیما ایر کنگ بی تو یزید ای شعر وند، يغلقن هاما، يفلقن هاما من رجال أعزة علينا وهم كانوا أحق وأظلما۔ زہم کہ استا ہنچیں ہنچیں سرانا، ہنچیں ہنچیں سرانا تل کنتیں کہ مارا عزیز انت، حالانکہ دراصل ہما وت فراموش بیتگاں۔ یزید دستا یک کسانکیں ہیزرانکیا حضرت امام حسین سر مبارکا را تشت توکا ایر کتگے تے۔ اور ہما ہیزرانک گوما لنٹانا، لنٹ مبارکانا، دندان مبارکانا اشارہ کنگ گوشگایا کہ حسین شریں حسینی بیتا، حسین شریں خوبصورتی بیتا۔ اے ہبر اشکنگا چہ رند ابو برزۃ الاسلمی غصہ توکا آت، جوش توکا آت اور گوشتی کہ اے یزید، دیر کاں وتی لٹارا چرے سر مبارک امام حسین علیہ السلام چے۔ ترا معلوم بیگ لوٹیتے کہ اے سر کجا سریں، اے سر کجا سریں اور اے لنٹ کجا لنٹاں؟ اے ہما سریں، اے ہما لنٹان مبارکاں کہ یک برے نہ باز برا من دیتا کہ رسول اللہ بوسہ داتگا۔ سرے کہ بوسہ گہے شاہ انبیاء باشد، سرے کہ بوسہ گہے شاہ انبیاء باشد۔ ہما سر کہ بوسہ گاہ بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہما سر کہ آئی ءَ را رسول اللہ مدام وتی کٹا کتا، ہما سر مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وت ہچبر جدا نہ کتا۔ ہما سر مبارک اور ہما لنٹ مبارک رسول اللہ ءِ بوسگاہ بیتگاں، حضور ءَ بوسہ داتگاں، آئی طرفا اے ڈولا بے ادبی کنگ، اے ڈولا بے ادبی کنگ، آئی طرف اشارہ با گویا کہ حیزران گما کنگ ترا جائز نہیں۔ او یزید، وتی لٹا پشتا بدار۔ آ لب کہ بوسہ داد برو بارہا رسول۔ آ لب کہ بوسہ داد برو بارہا رسول۔ سویش بچوب کردن اشارت کجا رواست۔ سویت بچوب کردن اشارت کجا رواست۔ آ لنٹ مبارک کہ بوسہ گاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتگاں، ارے یزید، آیانی سرا حیزران ایر کنگ جائز نہیں۔ آ سر کہ بر کنار نبی داشتے وطن، آ سر کہ بر کنار نبی داشتے وطن، در پشت زر نہادہ بہ پیش تو کئے رواست۔ آ سرے کہ مدام رسول اللہ ءِ کٹا بیتا، آئی ءَ را دشت توکا چو ایر کنگ دیوان توکا ترا جائز نہیں۔ اے بے ادبی ءَ را مکاں۔ یزید ناراض بیت و گو کہ اگر من اے خیال مہ بیتینتیں کہ تو منی رسول ئے یا پیریں اور عاجزیں صحابی ئے، تو اے گستاخیں ہبر کہ تو منا گوشتا، من ترا ہمے ساعتا کشتگ۔ صحابی جواب دنتی، اے بدنصیب، چونیں بدنصیبیں دماغے ترا گونیں کہ منی خیال ءَ تو کنے من محمد ءِ صحابیاں، تو منی لحاظ ءَ دارے، من نہ کشے۔ ارے انچو لحاظ داروکے تے تو گڑا امام حسین پرچی شہید کو کہ محمد ءِ نماسگیں؟ اگر ترا محمد ءِ گوما انچو محبت استیں کہ آئی صحابیاں تو کشگ نہ لوٹے، گڑا محمد رسول اللہ ءِ اولادانی سرا زہم پرچی چست کو؟ فریاد آن زمان کہ جوانان اہل بیت، فریاد آن زمان کہ جوانان اہل بیت، گرگوں قدم بہ عرصۂ محشر قدم زنند۔ یاد کئے تو آ روچ عزیز، اے گویا یزید، قیامت روچ تو گندے کہ تمام اہل بیت مصطفیٰ کہ دشت کربلا ءَ شہید بیتگاں، شادان و فرحان کاینت میدان حشرا وتی خون ریچینانا پداگاں۔ ہر کسی خون رچیں زخم پدا تازہ بیتگاں، خدائے دربارا پیش بیگایاں۔ اللہ جست کنتی، بگو اے منی خاندان مصطفیٰ خون کیا ریتکا تئی؟ بگوش آ وھدی کہ دست چست ایں تئی نیمگا کہ یزیدا چے حال بیتیں تئی؟ فریاد از آن زمان کہ جوانان اہل بیت، گلگوں قدم بہ عرصۂ محشر قدم زنند۔ اے ہبرانی گوشگا رندی صحابی رسول دربارا چہ درت شو۔ حضرت امام حسین علیہ السلام سر مبارکا چہ رند ابن زیادا اہل بیت ءَ بھی دمشق روانہ کو اور اہل بیت ہمراہ شمر ذی الجوشن محضر ابن ثعلبہ ہمیں قافلہ سرداری کتا۔ امام زین العابدین تمام راہ خاموش ات، نہ یک لفظ ہبری کو، بلکہ صم بکم، بالکل سکتہ توکایا۔ یزید دروازگ سرا کہ رستاں، محضر ابن ثعلبہ ءَ کوکار کو کہ من امیر المومنین یزید دربارا ہنچیں مردمان آرتا پیش کتا کہ آ مردم کہ استاں مئے نظرانی توکا جہل درجہ مردماں۔ یزید ناراض بی، گوشتی، محضر، محضر، تئی مات درستاں چہ جہل درجہ مردمے، تو محمد رسول اللہ اولادانی نسب توکا تان کنے۔ پدا یزید ءَ شام سردار وتی مجلس توکا توار جتاں۔ اہل بیت ءَ را بھی نادینتی دربار توکا۔ زین العابدین ءَ را خطاب کو، گوشتی، اے علی زین العابدین، ابوک قطع رحمی، بچار تئی پتا منی رشتہ داری خیال نہ کو ہچ کہ ما سیاد اتوں، منی رشتہ سادی برت۔ جعل حقی، منی حقا پجا نیارتے۔ ونازعنی سلطانی، خدایا منا حکومت دا، آئی منی گوما جھگڑا کو۔ فصنع اللہ به ما قد رأیت، خدایا چی فیصلہ کو، دشت کربلا توکا تو وتی چمانی گوما دی۔ علی زین العابدین پاد اتک اوشتات۔ سبحان اللہ، کسانی نوجوان جواب گوشدار۔ وتی طرفا ہچ نہ گوشتے کہ تو مارا تان جنے بس شہادت سرا۔ گوشی، ما اصاب من مصیبة فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها ان ذلک علی اللہ یسیر۔ لکی لا تأسوا علی ما فاتکم ولا تفرحوا بما آتاکم واللہ لا یحب کل مختال فخور۔ قرآنی آیتانی مطلب اشی کہ اے یزید، پاساں چہ گوشا چہ بکش کہ خدا چی گوشگئیں کہ ہر تکلیفے کہ شمے سرا زمین ءَ کئیتیں، ہر تکلیف کہ شما ملک سرا کئے یا شما جانانی سرا کئیتیں، آ خدایا پیسا چہ نبشتہ کت۔ اور اے امر خدا واسطہ آسان ایں۔ اور اللہ تعالی پسند نہ کنتے ہما مردماں کہ بٹاک جننت، فخر کننتے، تئی پیما کہ نشتگے فخر کنگائے، اے ولے مردمان خدا دوست نہ داریتے۔ یزید اے قرآن آیت گوما بے ڈول ای کمکی کہ منی ہبر جواب اشیا پہ قرآن دا، ما اگر اشیا دگہ جوابے بداں قرآن گوما، تو آ نوجوانی چکی و من بلاہی آں، تو اے شریں ہبرے نہ، دیوان پریں۔ تو آئی ءَ وتی چکا کشا نشتگا خالد زین العابدین عمر قدایا۔ آئی ءَ را گوشتے، اجبہ، ارے جوابے بدے نا۔ تو جواب بدے کہ تو آئی قدے گے، تو آئی ہمسرے، تئی پاچی جوابے بدے وشتریں، منا مجبور مکن جوابے دیگا۔ آئی ءَ گو من چی جواب دے؟ من چی جواب دے؟ من وہ نزاناں۔ مجبوراً یزید ءَ وت جواب دیگ پڑت، آئی ءَ دگہ قرآن آیت ونت، قل ما اصابکم من مصیبة فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ بگوش، ہر مصیبتے کہ شمارا کئیت رسیتیں، شمے وتی دستانی کتگیں کمائی سببا، شما آ مصیبت وتی دستانی گوں وت کارتاں، اور اللہ انگا گیشترانا معاف کن شمے غلطیانا۔ تا غلطی کہ حدا چی ڈن بینی خدا شما گرفت کنتیں۔ یزید مطلب اشا کہ شمے وتی غلطیا چی شمے سرا ای مصیبت کپتا، قرآن ذریعہ چی ونتے۔ لیکن جواب آئی چکا دات نہ کو۔ نی ایدگہ جنین چکانی نیمگا یزید متوجہ بی، اشانا نزیکا آرتنتے، نزیکا نادینتنتے، اشانی حالت سخت خراب بے آیا۔ شدیک اتاں، تو چشمیلا اتاں۔ یزید باز افسوس وارت کہ ابن زیاد خدا برباد بکاں۔ اگر اشانی اور آیانی درمیان رشتہ بہ بیتین تو مرچی اے ڈول بدحال نہ بیتگ اتنت۔ ہمے درمیان یک شامی نوجوانی پاد اتک اوشتات۔ آئی ءَ سمجھے کہ جنگ بیتا، جنگ توکا یہ قیدیاں گرفتار آتکگاں، غلام مولد بنتگاں، نی یزید اش بہر کن دنتش مجاہدانا۔ تو یک شامی نوجوانی پاد اتک اور گوشتی، یا امیر المومنین، ہب لی ہذہ، اے یزید، اے جنین آدمارا منا بخش، ایشا منا بدے، منا دوست بی۔ کئی طرفا اشارے کو؟ فاطمہ بنت علی۔ ما کسانے تو رنگ منی۔ وما ذلک لک ولہ، بی بی زینب کو کہ او شامی نوجوان، چپ کن بنی تو، نہ ترا نہ یزید آرا کسی آری حق نیستی کہ محمد اولادانا باہر بکن۔ یزید غصہ توکا ات اور گوشتی، من حق استی، اگر ما بکناں، من کت کناں۔ بی بی زینب گو، کلا، یزید ہوش بے، تو کت نہ کنے اشیا۔ ہما وہدی تو کت کنے، الا ان تخرج عن ملتنا، ہما وہدی کارا تو کت کنے وقتی کہ محمد دینا چی دست بردار بے بے، رسول دینا چی دست بردار بے بے، اسلام را یلو بدے، دگی مذہبی توکا بروے، گڑا تو اے کارا کت کنے، دانکہ غلامی محمد رسول اللہ ءِ تو اقرار کنگا ئے، تو ایشیا کت نہ کنے۔ عزیزان محترم، یزید انگا بگڑے زیادہ۔ من دینا چی در بیاں؟ دینا چی؟ انما خرج من الدین ابوک و اخوک۔ دینا چی تی پت در اتکا، دینا چی تی برات حسین در اتکا، من در نیتکگوں۔ ہبر تو زانے دیوان پر رہے۔ بی بی زینب گو، بدین اللہ و دین ابی و دین اخی و دین جدی اہتدیت انت و ابوک و جدک۔ سبحان اللہ۔ بی بی زینب، اللہ سینہ روشن کت زینب ءِ۔ لانکی بستا چو مردینانی پیما کہ وتی جنین بھی منا، وتی مردین بھی منا۔ گوشی، او یزید، تو مارا گوشے کہ شما دینا چی در اتکگے۔ اللہ دین، منی پت ءِ دین، منی برات ءِ دین، منی پیرک ءِ دین ءِ برکتا چی ترا ایمان نصیب بی۔ تو مسلمان بیتے بہ برکت محمد، تئی پت مسلمان بی بہ برکت رسول، تئی پیرکا اسلام نصیب بی بہ برکت رسول۔ مئے صدقہ ءَ ترا ایمان رستہ، مرچی تو مارا گوشے کہ شما بے دین بیتگے۔ عزیزان محترم، ہمے وہدی آخر کار سخت کلامی بی اور یزید ساعتی خاموش بی، وتی غصہ ءَ را وارتے کہ جنی آدمی گوما انچو تلخ کلامی شر نہیں۔ پدا ہما شامی پدا پاد ات۔ نیتی یزید خاموش، منا نداتے۔ گوشی، یا امیر المومنین، ہب لی ہذہ، واجہ منی عرض چون بی، بدے نہ منا۔ یزید دیم آئی ءَ کو گوشی کہ اعزب وہب اللہ لک حتفا قاضیا، دور بہ بے کمبخت منی دیما چی، خدا ترا موت پرچی نہ دن تحفہ، تحفہ لوٹے منی گورا فاطمہ، خدا ترا موت بدن تحفہ توکا، غصہ توکا جواب دا۔ باز دیر خاموشی بی، پدا یزید شامی سردارانی طرف متوجہ بیت و گوشت کہ ہاں، اے مردمانی بارہ شمئے چی مشورہ انت؟ وتی سردارانا جستی کو کہ اے قیدیانی بارہ شمئے صلاح چی انت؟ لہتیا بدتمیزی ہبر کو، لیکن نعمان ابن بشیر کہ کوفہ اولی گورنر ات، اہل بیت گوما محبت ہست ات، پمشکہ یزید آ کشت ابن زیاد دیم the. آئیا گو، اے یزید، اگر اے حالت توکا محمد ای بدیستین اتاں گڑا اشانی گوما چی سلوک کتگی تی؟ اگر رسول اللہ اے حالت توکا وتی چک بدیستین اتاں گڑا چی معاملہ کتگانی گوما؟ منی مشورہ ہمیشی کہ تو اشانی گوما ہما معاملہ بکن۔ فاطمہ بنت حسین ای گوشت کہ اے یزید، خیال بکن، فیصلہ کنگا چی پیسر خیال بکن۔ اے رسول اللہ اولاد، اے رسول خاندان چک و نماسگاں، خیال سر فیصلہ بکن۔ وقتی کہ آئی گو کہ رسول اللہ چک و اولاداں، یزید چم ارساں پر بیتا۔ دربار مردمانی بھی چم ارساں پر بیتا۔ بالآخر یزید حکم دا کہ اشان ببرے، شریں لوگی توکا اشانی نندگے انتظام بکنے، اشان آپ بدے تاکہ وتی جانا بشوداں، اشان گد بدے تاکہ گورا بکناں۔ اور اشانا شریں خوراک بدے تاں بلے آرام سرا نندنتی۔ ادا دربار توکا ای گپ بیگا، اود یزید لوگا حال رسید کہ بیا حسین لٹتیں قافلہ جنین آدمانی اتکا رسا۔ ہندہ بنت عبداللہ یزید جنین ات۔ آیا ہما وہدی نقاب وتی دیما دات، ڈنا درت۔ دربار توکا یزید ءَ را گوشتی، اے یزید، آیا حسین بنت فاطمہ بنت رسول اللہ سر اتکا؟ یزید ءَ گو، سر اتکا۔ ہر چند گریت کنے بگری، رسول اللہ نماسگ اور قریش سردار سرا ہر چند گریت کنے بگری، آئی سر اتکا۔ ابن زیاد ءَ باز جلدی کو، آئی را کشتی۔ آئی صبر نہ کو، منی حکم انتظار نہ کو۔ کاش کہ آئی امام حسین ءَ را بشتیں کہ منی گورا اتکگا، انچو کہ حسین ءَ گوشتا کہ من بل من یزید گورا رواں۔ آ بدبخت اشتاب کو، نیشتی منی گورا آئیگا۔ رند یزید حاضرین مجلس ءَ خطاب کو، گوشی، شمارا معلوم ہے، نی زانتے کہ مردمانی دل جذبات است بیتگاں۔ سر مبارک امام حسینش دیتا، بیبیانی حالتش دیتا کہ بیبی چو بزگاں۔ نی چو مبی کہ یکدم بغاوت چست بی بی منی خلاف۔ تو آیا وتی دربار مردمانی سرد کنگ واسطہ گوشت کہ شمارا معلوم ہے کہ اے حادثہ پرچی بی، اے نتیجہ پرچی درت؟ اے حسین اجتہادی غلطی ات۔ مردماں گو چہ پیما؟ گوشی، یزعم ان اباہ خیر من ابی۔ آئی یک خیال ہمے بیتا کہ آئی پت چہ منی پتا چہ شرتریں، آئی پت علی چہ منی پت معاویہ چہ شرتریں، آئی خیال ہمے بیتا۔ و امہ فاطمہ بنت رسول اللہ خیر من امی۔ و آئی خیال ہمے بیتا کہ آئی مات بی بی فاطمہ چہ منی ماتا چہ بہتریں۔ و جدہ رسول اللہ خیر من جدی۔ آئی خیال ہمے بیتا کہ آئی پیرک رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ منی پیرکا چہ ابو سفیانا چہ بہتریں۔ نی اما قولہ ابوہ خیر من ابی، آئی اے گوشگ کہ آئی پت چہ منی پتا چہ شرتریں، فقد حاج ابی اباہ الی اللہ، منی پت بھی مرتا، آئی پت بھی مرتا، آ دوئیں خدایا پیش بیتگاں، کئے شریں کئے شر نیں، خدا وت فیصلہ کن، مارا پرچی جھگڑا لوٹی۔ و اما قولہ امہ خیر من امی، آئی اے گوشگ کہ آئی مات بی بی فاطمہ چہ منی ماتا چہ بہتریں، فلعمری، من سوگند وراں گوشاں، ان فاطمہ بنت رسول اللہ خیر من امی، رسول اللہ دختر بی بی فاطمہ ہزار درجہ چہ منی ماتا چہ بہتریں۔ ایشا من بھی گوشاں۔ و اما قولہ جدہ رسول اللہ خیر من جدی، باقی ایشی اے گوشگ کہ آئی پیرک چہ منی پیرکا چہ بہتریں۔ فلعمری، من سوگند وراں گوشاں، ما احد یؤمن باللہ والیوم الآخر یری ان لرسول اللہ فینا عدلا ولا ندا۔ مئے توکا کس یارا اے مجال نیستیں کہ رسول اللہ برابر بھی یا بوشتاریتیں، بہتر بے یہ ہبرے، رسول برابری بھی وتی عزیزانا بوشتاریت نکا، رسول اللہ درجہ درستاں چہ بلندتر۔ ولکنہ، لیکن حسین غلطی اشت، انما اتی من قلت فہمہ لم یقرأ، آئی قرآن ای آیت غور نکو، ای آیت سرا اگر غور بکتونے تی تو ای جنگ نوبت نہ رست۔ آیا بچارتی کہ خدا چی گوشی؟ قرآن آیت ون، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ اللہ گوشی کہ ملک بادشاہ منا، ہر کسی آرا من لوٹاں سلطنت و بادشاہی دیاں، ہر کسی آ چی کہ لوٹانی سلطنت و بادشاہی پچ کرانی، کسی آ لوٹاں من عزت دیاں، کسی آ لوٹاں من ذلیل کناں۔ تمام خیر منی دستاں، من ہر چیز سرا قدرت داراں۔ اگر حسین ای آیت سرا غور بکتین تی تو آ پریشان نہ بیتگا کہ مرچی خدایا من تخت سرا نادینتا، آئی را نہ نادینتی تو آئی رنج نہ وارتگا، غمزدہ نہ بیتگا۔ پدا اہل بیت جنی آدم یزید محل توکا چونکہ من عرض کو لوگا دیم دیگ بیتا۔ خاندان معاویہ جنی آدماں وقتی کہ خاندان رسول جنی آدم بہ اے حالت بزگی دیستاں، زار و قطار گریوگا لگتاں۔ یزید رندا لوگا درباری برخاست کو اور آئیا گوشت، جنی آدمی ہستا، آئیا بی بی فاطمہ گوشت، امام حسین جنکا، کہ اے یزید، آیا ما رسول اللہ چک و نماس بس مولد بنتیں، قیدی بنتیں؟ یزید جواب دا، اے منی برازت، ہرگز شما قیدی نہ، شمارا کس قید کت نہ کن۔ گوشی گڑا ما قیدی نہ، گڑا مئے گوشان بچار، مئے سہر درو دشت کربلایا تئی لشکرا لوٹ مار کو برتاں۔ مئے گوشان سہر ہچ مان نیستیں، مئے دستانی توکا چوڑیگ نیستیں۔ یزیدا گو کہ ہرچی کہ شمے لوٹگ بیتا، ما آیا چہ گیشتر شمارا اڈ کنگ ء۔ چنانچہ وتی نقصان شما بگشتاں۔ ہر کسیا کہ وتی ہر نقصانے کہ بیان کو، ڈبل کو، یزید سہر بنائیں داتاں۔ یزید دستور ات کہ ہر روچ صحبہ اور بیگاہ زین العابدین وتی دسترخوان سر نادینتا، وتی گوما ہور نانے وارینتا۔ اور ہمیں وہدی خالد کہ استیں یزید بچک، حضرت زین العابدین عمرے گیں، تو اتفاقاً آبی دوکا، اتفاقاً یک روچے یزید زین العابدین را گو، اتقاتل هذا؟ اے زین العابدین، تو منی چکے گوما جنگ کنے؟ تو ایشی گوما میڑے؟ مذاقاً گوشتی۔ آئی ء گو کہ ہو، میڑانی چہ پادے کمو کشتی میڑے۔ گوشی کشتی نا، کارچی منی دستا بدے، کارچی آئی دستا بدے، گڑا جنگ وسی۔ یزید ء زو گلاش کو زین العابدین ء را، گوشی آخر حسین چکے منی دیما منی چکا را پل پٹینے۔ یزید ء اہل بیت ء را چیزی روچ وتی مہمان کو، وتی مجلسانی توکا آئی ذکری کو۔ بار بار یہ لفظ یزید ء گوشتن دربار توکا کہ چی حرج ات اگر من خود کمو تکلیف بکتین تی کوفہ بشتین تو۔ من حال گپتگا کہ حسین کوفہ آتکا، من بشتین تو۔ اور حسین آرا وتی گما ہمراہ بکتین بیارتین تی۔ من آئی مطالبہ سرا غور بکتین تی۔ منی شان اشی توکا کم نبیتگا، بلے افسوس کہ من نشتوں۔ اگر من بشتین تو یہ واقعہ پیش نیتکگا۔ ابن زیاد ءَ را خدا غارت بکاں کہ آئی حسین ءَ را جنگ سر مجبور کو، ورنہ حسین ءَ گوشتگ کہ من واپس رواں۔ حسین ءَ گوشتگ کہ من بل، من یزید گوما وتی معاملہ وت رواں طے کناں۔ حسین ءَ گوشتگ کہ من بل کہ من مسلمانانی سرحد ءَ برواں، لیکن یک خبرے بھی ابن زیاد ءَ قبول نہ کو۔ خدا آئی ءَ را غارت بکاں۔ یک خبرے حسین نہ منتی اور آخر کار حسین شہید کو۔ اور تمام مسلمانانی توکا منارا رسوا کو تشت کہ استے ابن زیاد ءَ کہ آئی نام ءَ کس نہ گری، مرچی درو منی نام ءَ گرنت۔ بہرحال عزیز محترم، سور بنتاں، گد بنتاں، درست چیز تیار بیتاں اور آخر کار نی حضرت زین العابدین ءَ گوشت کہ ما نی لوٹیں کہ تو مارا مدینہ ءَ دیم بدیے۔ گوشی من شمارا احترام گوما، عزت گوما، شریں مردمی ہمراہ کناں اور من شمارا مدینہ منورہ ءَ دیم دیں۔ اے بلبلان گوشہ گلزار احمدین، اے بلبلان گوشہ گلزار احمدین، صلوا علی محمد و آل محمدین۔ اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عزیزان محترم، نعمان ابن بشیر ءَ را یزید ءَ حکم دا کہ تو وتی زیر قیادت 30 اسپ سوار بزیر، 30 فوجی لشکر بزیر اور اہل بیت رسول ءَ را بہ عزت اور احترام گوما ببر مدینہ برسین۔ عزیزان محترم، قافلہ حسین کہ استی تیار بی، اہل بیت خاندان جمع بی اور آخر کار اس نعمان ابن بشیر قیادت روانہ بی بہ مدینہ۔ نعمان ابن بشیر ءَ گو کہ اے بی بیاں، ہر جاگہ شما بگشے منزل بکاں، ما منزل کناں، ہرچی مرضی شمے گی۔ شما گوشے بلڈ، ما لڈاں، شما گوشے منزل کن، ما منزل کناں، ما شمے مشورہ سرا رواں۔ گوشی جزاک اللہ، خدا ترا جزائے خیر بداں۔ تو ہر وھدی کہ بی بی دم برتاں، گوشی نی نعمان منزل کنی، گوشی شریں بی بی۔ نی چے کتش؟ وت دور شتاں یک کرا۔ اور بی بی آں منزل کو، بی بی ایر کپتاں، وت آیاں دور چہ حفاظت کو کہ چیزی لوٹی شمارا بگوشے تاں، گوشی نا مارا ہچ نہ لوٹی۔ ہر جاگہ ہمیں پیما بی بی آں کہ نی بس سفر کنے رہیں، گوشی بلے سوار بہتر رہیں۔ بالکل ہمیں پیما اشاں ای ڈولا گویا اشانا سفر کنائیں تے کہ آخر کار اشانی راہ پہ دشت کربلا۔ وقتی کہ کربلا رستاں، چمش کہ پہ کربلا کپ دیتے کہ مئے شہیدانی لاش خدائے باز نیکیں بندیاں دفن کتاں، لیکن میدان سر خون داغ دنیگا ہستے۔ ہمیں وہدی زین العابدین لگے گریوگا، زینب لگے گریوگا، چک درو لگتاں گریوگا، ٹپ پدا تازہ بیتا۔ گوشی کیا کہیں آ کہ ہم اس دشت میں کیا کھو کے چلے، کیا کہیں آ کہ ہم اس دشت میں کیا کھو کے چلے، گھر سے آئے تھے یہاں ہنستے ہوئے رو کے چلے، گھر سے آئے تھے یہاں ہنستے ہوئے رو کے چلے۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے، دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے۔ ہائے کیا آئے تھے گھر بار سے کیا ہو کے چلے۔ چونیں شانی گوما ما مکہ چہ در اتکگے تیں، گل و شادان تیں، پیداگ تیں، مرچی اے مئے حالیں کہ ما خالی روگیں۔ دست امید ہر ایک بات سے ہم دھو کے چلے۔ ہائے کیا آئے تھے گھر بار سے کیا ہو کے چلے۔ مادری خانہ ہمیں ساز سفر کم کر دیں۔ مادری خانہ ہمیں ساز سفر کم کر دیں۔ وائے بر ما کہ دریں دشت و پدر گم کردیں۔ وائے بر ما کہ دریں دشت و پدر گم کردیں۔ قافلہ مدینہ نزدیکا پیداگی۔ ام کلثوم بی بی زینب ءَ را گو منی گہار، نعمان ابن بشیر ءَ سجہیں سفر ءِ توکا مئے باز خدمت کتا، مارا احترام اور عزت گوما آرتا مدینہ رسینتگی۔ ما نعمان ءَ چہ سک راضی و خوشیں، بیا نعمان ءَ را چیزی انعام دیں۔ بی بی زینب ءَ جواب دا، صدقت یا اختی، صدقت یا اختی، اے منی گہار، تو راست گوشے، منی بھی دل ہمے گوشی۔ جی لیکن مئے گورا سوائے سہت و زیوراں دگہ ہچ نیستیں۔ ما لنا شیء الا حلیتنا، سوائے مئے سہت و زیوراں دگہ مارا و ہچ نیستیں۔ دا سہت و زیوراں چی چیزی چیزی کشیں دینش۔ چنانچہ وتی زیوراتاں چی چیزی چیزی سہر کشتش۔ پیغامش دیم the کہ بزیر اشانا اے نعمان، ما خوشی ءَ ترا داتگاں، تو مئے باز خدمت کتا، ما ترا چی راضی ایں۔ نعمان ءَ یک چیزی بھی قبول نہ کو، درستیں چیزی بہ احترام واپس کتاں اور گوشتی، اگرچہ من پہ یزید حکما شمے گوما ہمراہ بیتگوں، لیکن دراصل ما اگر چیزی شمے خدمت کتا، اے واسطہ من نہ کتا کہ منا لالچ بیتا، منا چیزی انعام شما بدیے۔ من بہ اے خاطرا کتا کہ شمے پیرک محمد از منا چہ قبرا راضی بی۔ الحمدللہ کہ منی خدمتا را اہل بیت قبول کتا۔ من ہمے انعام کافی ایں، من ہمے نعمت شکر ادا کت نہ کناں کہ شمارا منی خدمت پسند بیتا۔ للہ الحمد کہ از یاوری بخت بلند، للہ الحمد کہ از یاوری بخت بلند، بتنی منصب شایستہ شدم دولت مند۔ وقتی کہ اہل مدینہ حال رسے، او باشندگان مدینہ، حسین برباد بیتگیں قافلہ پیداگیں۔ ہر مہاجر و انصار اولاد، کسان و مزن، مردین و جنین، نالہ کنانا، ارس ریچانا، استقبال قافلے گا درتکاں۔ وقتی کہ دیستے کہ حضرت زین العابدین بمئے امام حسین گہار و چکانی گوما پیداگیں، زین العابدین تنہائیں، ایشانی دل و جگر توکا درد پیدا بی، کسی خاک توکا تڑپگا لگے، کسی گریوگا لگے۔ عالم را جان دری ماتم پریشان گشتہ است، خانہ دل ویران گشتہ است۔ آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، آفتاب از مدینہ رفتہ سوئے کربلا، با بسی کرب و بلا در خاک پنہان گشتہ است۔ با بسی کرب و بلا در خاک پنہان گشتہ است۔ چشم ما ہمچون رخش در خون دل گشتہ است غرق۔ حال ما مانند گیسویش پریشان گشتہ است۔ عزیزان محترم، اے ڈولیں شور و شغفی، اے ڈولیں پریشانی کہ اے ساعتا مدینہ توکا گریوگ بپا بی، یکی ہما روچا بیتگا کہ میدان احدا اے حال رستگا کہ محمد شہید بیتا۔ ہما وہدی مدینہ مردم گنوک بیتاں، جنین و چک و چوریگ پردہ پرواہش ندا چہ لوگاں چہ درتکاں۔ دومی رندا ہما روچ ات کہ واجہ جند دنیا رخصت بی۔ آ وہدی بی دیوانگان محمد بے قرار بیتاں۔ سیمی اے واقعہ کہ وقتی کہ امام حسین شہادت حال کیت رسی، ہم پریشان بیتاں، ہم گویا کہ ارس ریچوک بیتاں، اور چارمی ہما وہدی کہ وقت امام حسین برباد بیتگیں قافلہ چک و عزیز کایاں مدینہ رسنتیں۔ بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا یا حال رسے کہ بیا زینب پیداگیں، کلثوم پیداگیں، زین العابدین پیداگیں، فاطمہ پیداگیں۔ ارس ریچان چہ وتی حجرہ چی بی بی در کئے، اہل بیت نزدیکا کئے ڈنا۔ وقتی کہ چم آئیے بہ اشانی سرا کپی، بی بی بدحال بی۔ زین العابدین گلاش کنتی، گریتی بی بی اور فرمائنی تھی، او منی فرزند، تو مدینے میں سینہ زن آئے، خبر مرگ نوجوان لائے۔ ہائے تنہا کہو تو کیوں آئے، میرے محبوب کی کیا خبر لائے۔ کجی منی چک حسین، کجی تو یوکا پیداگے زین العابدین۔ اپنے بابا کا تم تو سر لائے، کہو قاسم کی کیا خبر لائے۔ قاسم کجی، حسین کجی؟ من مزنیں مرادی دلا بیتا کہ قاسم ہرا من سیر دیاں۔ عبداللہ کی اس کے بیاہ لاؤں گی، کس کو دولہا میں اب بناؤں گی۔ نانی کہہ کون اب پکارے گا۔ کجی حسین کہ من آواز بدنتی کہ او جدہ، او منی بلک، من بلک کئے گوشی۔ نانی کہہ کون اب پکارے گا، قبر میں مجھ کو کون تارے گا۔ من وتی روچ وارتگاں، پیر زالکایاں، امید ہمیشہ کہ حسین وتی دستانی گوما من قبر ءَ ایر دنتیں۔ ارے گوشے او چکانی من کئے ایر دنتیں۔ حضرت زین العابدین گریوگ لگے، ام سلمہ ءَ را جواب دنتیں۔ گوشی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، کیا کہیں ہم تو لٹ گئے نانی، ہم سے بابا تو چھٹ گئے نانی۔ نقد جاں آپ کے مسافر کا، راہزن نے اجل نے لوٹ لیا۔ موت غربت میں سد راہ ہوئی۔ او ام سلمہ، او منی شریں بلک، او ام المومنین، بوجیگا سوار اتیں، ما روگا اتیں، نیم راہ مارا شرتکا کربلا گت۔ شرتکا مارا گے، بات ترند ات، بوجیگ پروشت۔ درست دریائے توکا غرق بیتاں، من سخت جانیں زین العابدین گوشانی گوما تخت یہ سرا پش کپتاں۔ موت غربت میں سد راہ ہوئی، now منجھدار میں تباہ ہوئی۔ بی بی ام سلمہ گلاش کنتی زینب ءَ را، گلاش کنتی ام کلثوم ءَ را، گلاش کنتی فاطمہ ءَ، درستانا گوشی کہ برین و لوگا۔ زین العابدین گوشی، من پیسرا لوگا نہ رواں، من رواں یک بری وتی پت ءِ سلاما بہ محمد رسیناں۔ لوگا نہ رواں، منا ببر روضہ رسول۔ کہ منی ابا جان کربلا ءِ توکا منا سلام داتگاں، رواں وتی شریں پیرکا رسینانے۔ ام سلمہ اشانا زیریتی روضہ پاکا روتی، روضہ پاکا روتی، دروازگا روضہ گا پچ کنتی۔ چم کہ کپی اشانی بہ روضہ سرا گوشے زانا ریشی بی کہ ترکنتی۔ یا رسول اللہ، برار از روضہ سر تا بنگرید۔ یا رسول اللہ، برار از روضہ سر تا بنگرید، اہل بیت خویشتن را زار و بیمار و حزین۔ اے منی واجہ محمد، منی پیرک محمد، کم قربان انت، وتی سرا چست کن، مئے حالا بچار۔ آیا تو ترا، ما ترا انچو تو مارا شاد کتا بیتا کہ مرچی ما پری حالا ببیں؟ اے محمد، سرا چست کن، یک نظرے وتی خاندانا را بچار۔ یا رسول اللہ، تربت سے نکالو سر ذرا۔ یا رسول اللہ، تربت سے نکالو سر ذرا، دیکھو اہل بیت کو کیا حال ہے ان کا ہوا۔ اپنے والد کا سلام ہے، اپنے والد کا سلام ہے حضرت خیر الانام، آپ کی خدمت میں پہنچاتا ہوں میں بے کس کھڑا۔ اے منی محبوبیں رسول، تئی نماسگے، تئی حسین سلام منا گون انت۔ منا گوشتگے کہ حالانا کربلائیگاں بی، برو محمدا برسین۔ منی شریں محمد، منی شریں ابا، کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ اے منی شریں رسول، نہ منی برات منی گوما ہمراہاں، نہ منی ناکو منی گوما ہمراہاں۔ اے کربلا ءِ توکا یکی بھی پشت نہ کپتا۔ کوئی بھائی اور چچا میرے نہیں وہاں سے بچے۔ حضرت عباس کا بھی لو سلام اے مصطفیٰ۔ حضرت عباس کا بھی لو سلام اے مصطفیٰ۔ اچھے من کئے گونا من تئی دربار آتکوں، یا رسول اللہ، سر مبارک چست کن بچار۔ دو ہیں پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ دو ہیں پھوپھی، تین بہنیں، ایک ماں اور یہ غلام۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ خدمت عالی میں ان کو لے کے میں حاضر ہوا۔ تو اگر جست کنے منارا او زین العابدین، آ زانا کجا بیتن؟ آ ترا پرچی ہمراہ نے تو نیارتگاں؟ اگر آیانی منا جستا کنے گڑا گوش بدارے منی شریں محمد۔ آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کا کنبہ کٹا سب کربلا میں اے نبی۔ آپ کی امت نے بلوا کر یہ کی ہم سے دغا۔ ما وت اودا نشتگیں، رسول اللہ مارا لوٹائینتا، دعوتش داتا، بے وفائی اش کتا۔ ما نشتگیں وتی وشیں دلاں۔ مئے گوما دغا بیتا، مئے گوما بے وفائی کتا تئی امتاں اے محمد۔ اور پدا پسے را مردم کشی ہم پٹی آپ دنتے۔ پسے گٹا کارچی ایر کنگا چی پیسر پسارا پٹی آپ داں۔ لیکن اے تئی عزیز و رشتہ دار و تئی چک چو شتاں۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے۔ کربلا میں تین دن ہم بھوکے پیاسے ہی رہے۔ آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا ہی گیا۔ آپ کا لخت جگر بھی بھوکا پیاسا ہی گیا۔ سہ روچا مارا نہ پٹی آپش داتا نہ چنڈے نان۔ اور ہمے شدیک و تنیکیں لاپ و لنٹانی گوما تئی شہزادہ حسین چہ دنیا ہا شتا۔ عزیزان محترم، بی بی ام سلمہ شان ارساں پاک انت، گوشی، برینی محمد ءَ دل سیاہ مکنے۔ شما نزانے کہ شمے فریاداں چہ رسول ارس رچگا، روضہ پاک توکا آئی ارس رچگا۔ عزیزان محترم، اشانا زیریت لوگا کاری۔ کتاب تاریخ البدایہ و نہایہ نبشتہ کن کہ ہما شپا کہ وقتی کہ عاشور بیتیں، آ شپا کہ کربلا ءِ روچ بیتیں اور روچا شہید بینتیں درو، ادا واب توکا گندگ بیتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم را کہ حضور پیداگی، بلے تمام چہرہ انور چہ غبار آلود دنزاں پرنت۔ پریشان۔ جستش کو، واجہ تو کجا بیتگے؟ گوشی، من چہ ہنی کربلا ءَ پیداگاں، من وتی حسین ءِ خون چتا آرتگاں۔ من چک شہید کو۔ بی بی ام سلمہ ءَ را بھی یک شیشگے رسول اللہ ءَ داتگ ات زندگانی ءِ توکا کہ اے شیشگا وتی گورا ایر کہ اش توکا خاک مانے۔ ہر وھدی تو گندے کہ خاک خون بیتا، بزاں منی حسین شہید بیتا۔ تو ہما روچی کہ امام حسین شہید بی، ہما شیشگ خاک خون بینت درو۔ بہرحال عزیزان محترم، اے واقعات دردناک تاریخ اسلام مسلسل شمے خدمتا بہ اے مقصدا بیان کنگ بیتاں تاکہ شما وتی دلانی توکا دین عظمتا پیدا بکنے، دین محبتا پیدا بکنے تاں اور دین واسطہ ہر قسم قربانی دیگا تیار ببیتاں۔ پابند نماز ببے، پابند نماز پابند ببیتاں اور وتی علماء اور بزرگانی گوما محبت بکنے، آیانی احترام بکنے، یزیدی مبیتاں کہ شما رسول اللہ جانشینانا بنفرت بچارے۔ نا، شما ہر ہما مردمے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما محبت کنوکیں، شما آئی گوما محبت بکنے۔ عزیزان محترم، اور منی عرض ایں گوں شمارا کہ شمے توکا کسان اور مزن، جنین اور مردین، اے عہد بکناں مرچیگیں روچا کہ ما تمام زندگی توکا نماز کدی قضا نہ کنیں۔ ما نماز پابندی گوما وانیں۔ منی عزیزاں، امام حسین شہادت وقتا بھی تیمم کت، سر بہ سجدہ ایر کو۔ نماز ہنچی چیزے۔ وعدہ اور عہد بکنے خدائے لوگا کہ ما نماز کدی یل نہ دیں۔ ما خدائے بارگاہ را نماز وانیں۔ اللہ بارگاہ خدائے عبادت کنیں۔ اور اللہ را ما دعا لوٹے کہ خدا مئے دل توکا دین محبتا پیدا بکنتے۔ عزیزان محترم، خواہش دارماں کہ مرچیگیں شپا ہما مردماں کہ خاص خاص انچو شپے توکا درخواست پیش کتا، انچو شپے توکا دعایانی درخواست اتکگنتے، لیکن ما وقت نہ بئیگ وجہ چی آیانی درخواست را غور نہ کتا۔ مرچیگیں شپا من ہمے درستانی واسطہ خصوصی طور سر دعا لوٹاں کہ ہر مردمیا کہ مجلس برپا کتا، اے 12، 13 صفائی مجلس قائم بیتا، ہما مردمان خدا گیشتر دین محبت نصیب بکاں۔ اللہ آیانا نماز پابندی نصیب بکاں۔ اللہ آیانی دل توکا عشق رسول نصیب بکاں۔ اور جناب سالم احمد صاحب واسطہ ہم دعا بکنے کہ خدا آئی مشکلاں آسان بکاں اور آئی واماں چی خدا آئی را آزاد بکاں اور اللہ تعالی زیادہ چی زیادہ آئی را دین خدمت کنگ اور عالم محبت نصیب بکاں۔ ہمے پیما دگہ ہم چیزے مئے دوست اور احباب محل ءَ ہستن، آیاں ہم درخواست کتا بیتا دعا ءِ واسطہ۔ آیانی واسطہ بھی دعا بلوٹے کہ خدا اشانا ہدایت نصیب بکاں، خدا اشانی تکلیفانا دور بکاں، خدا اشانی پریشانیانا دور بکاں، خدا اشانا دین شوق و محبت نصیب بکاں، خدا اشانی دل توکا اللہ رب العزت عظمت پیدا بکاں، قرآن محبت پیدا بکاں اور عبادت شوق اشانا خدا نصیب بکاں۔ اور دعا بکنتا عمومی طور سرا ہم اللہ تبارک و تعالی ہر مردمیا کہ اے مجلسانی توکا تکلیف کتا، دور دراجا چی اتکا شرکتش کتا، شریک بیتا مجلس توکا، سردی برداشت کتا، بے وابی اش برداشت کتا، جنین مردین گوں وتی معصومیں چکانی گوما اتکگن، دور درازا چی اتکگن، دعا بکنے کہ خداوند ذوالجلال اشانی قدمانی مزد اشانا دنیا اور آخرت نصیب بکاں۔ اللہ تعالی اشانی دل توکا دین محبت پیدا بکاں۔ اللہ تبارک و تعالی اشانی تمام آخرت منزلان آسان بکاں۔ خدا اشان شوق عبادت نصیب بکاں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مئے محلہ ریکسر سرا وتی رحمتانا نازل بکاں۔ تمام لیاری سرا خدا وتی رحمتانا نازل بکاں۔ تمام شہر سرا اللہ وتی رحمتانا نازل بکاں۔ اللہ تعالی ہر قسم زمینی اور آسمانی آفتاں چہ مئے ملک را محفوظ بداری۔ اللہ تبارک و تعالی مئے دلانی توکا الفت اور محبت پیدا بکاں۔ اللہ تعالی ہر قسم بغض و عناد اور حسد چہ مئے دلانا صاف بکنتے۔ اور ہمیں پیما عزیز محترم، اے ہم شمئے خدمت ءَ من عرض کنگ لوٹاں کہ مرچیگیں شپ ءِ توکا کہ آخری شپ مجلس ءَ دعا بکنے، ما ہم انشاءاللہ ہر نماز ءِ توکا ہرچی کہ شما ادا موجود ہے، ہرچی کہ ہر شہر ءِ توکا موجود ہے، ہرچی کہ ہر ملک ءِ توکا موجود ہے، من وتی براتانی، چکانی اور عزیزانی واسطہ ہمیشہ پنچ وقت نماز ءِ توکا دست پہ دعا ہیں۔ ہر وقت شما واسطہ من دعا لوٹاں، لیکن شمارا چی بھی منی درخواست ہمیش ہیں کہ شما ہم غائبانہ ہر وقت یہ عارض واسطہ دعا بکنتاں۔ منی واسطہ بھی شما دست پہ دعا بہ بیتاں اور نماز پنچ وقت وانے، منی واسطہ بھی دعا بلوٹے۔ من شما واسطہ دعا لوٹاں، شما منی واسطہ دعا بلوٹے۔ اللہ کریم، آئی خزانے توکا ہچ چیز کمی نیست انت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. یک درخواست خصوصی طور سرا منا دو سے شپی مسلسل پیش بہ گئے، لیکن ما فراموش بیتگوں۔ ای ساعت منا یاد آتا کہ حاجی داد محمد مرحوم ءِ برات شیر محمد صاحب اسپتال ءَ داخل ہیں، مریض ہیں، بے حد بے انتہا مریض ہیں۔ شما دعا بکنے کہ خدا آئی را شفا نصیب بکاں اور اللہ ہر بیمار را شفا نصیب بکاں۔ اور مئے یک عزیز مولوی عبدالصمد صاحب ہم یک سال بھی تقریباً آ بیچارہ یک حادثے توکا زخمی بیتگت اور دنیگا تک آ شفا یاب نہیں اور انگا ہم اسپتال توکا داخل ہیں۔ دعا بکنے کہ خدا آئی را بھی تندرستی نصیب بکنت۔ اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يعز من عاديت، ولا يذل من واليت، فلك الحمد على ما قضيت، تباركت ربنا وتعاليت، نستغفرك ونتوب إليك. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.